اهو ئي آهي دلاور ۽ انهي جو ڀاء آهي آچر. هنن جو ٺڪاڻو به اهو ئي آهي. هي ڪٿان ڇڙي آيا آهن؟ ٿي سومر اٿي. بي تڪڙ نه ڪر ڀائو. اسان جو ڪجهه توهان ڏي وهنوار رهيل آهي، اهو وٺڻ لاء آيا آهيون ۽ جتان اسان ڇڙي آيا آهيون نه، اتي هلي توکي ٻڌنداسون. هتي اچڻ وقت توهان کي رستي تي ڪوئي ڪونه مليو ۽ اهو توهان کي ڪونه ٻڌايائين ته منهنجي ڀاء آچر کان وڌيڪ بددماغ ۽ چريو هن دنيا ۾ ناهي. جڏهن ننڍو ڀاء اهڙو آهي ته پوء سوچيو ته مان ان جو وڏو ڀاء آهيان. منهنجو دماغ ڪيترو ڦريل هوندو ۽ ڪيترو چريو هوندم. ٻوڌارپن، يار هي ته چريو اٿئي. جائي! قرآن. اڙي نڀاڳا! بابو چوندو آ ته جتي سئو هزار چريا هجن نه اتي توهان جي چٺي ئي ڪافي آ. هي وري اڌ هليو آ اسان جي اڳيان چريو ٿيڻ. اڙي اسان مست چريا آهيون يار. وٺي ايندس ڀلا ٻڌايون هن کي ته اصل چريا ڪيئن ٿيندا آهن ها. جائي! قرآن. پوء لاهيونس پٺيء تان کل. ڀلي. اچي بسم الله. سڀ چريا ٿيا آهن. اڙي بابا اسان کٽا آهيون جو توهان کڻي نمونا شروع ڪيا آهن. اهو توهان سٺو نه ٿا ڪيو. چئين ڇا ٿو؟ هٿ نه کڻ، هٿ نه کڻ. هٿ نه کڻ. آهين به بابي جو پٽ ته توسان رعايت ڪنداسين. هيڻ ويهه. اڙي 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 کٽ تي ڇو ٿي وڃن؟ اڙي هٿ. اڙي هتي. هتي. ويهه. هاڻي مون کي اجازت با. توکي وڏي تڪڙ آ ها؟ بيهه ته چپ ڪري. ڏي ڏي توکي ويهڻ جو ڪنهن چيو؟ اٿي وڃ اٿي. جي سائين. هاڻي ادا هاڻي اسان سائين به ٿي وياسين. سائين هيڏي موچڙا. اڙي هي گڏهه توکي سائين ٿو نظر اچي؟ نه نه. نه نه باقي ڇا ٿو لڳان؟ افعالن ۾ ته مون کي کوتو ٿو لڳين. بي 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 وري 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 بي بي هاڻي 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 هاڻي. سائين چوان ٿو تڏهن به مون کي موچڙا ٿو هڻين، کوتو چوان ٿو تڏهن به مون کي پادر ٿو هڻين. اهو ئي آهي، جيسيتائين هن کي نه سڃاڻيندين نه ته ائين پادر پيو کائيندو رهندين ها. ٻڌئي؟ اڙي منهنجي ڀاء ربن ڇا چيو؟ هاڻي تون بابا مون کي صحيح صحيح ٻڌاء، مون کي ٽينشن نه ڏي، مان آهيان ڇا؟ تون سائين به ناهين، تون کوتو به ناهين، تون پڪ سان رئيس آهين. اڙي! رئيس جي شان ۾ گستاخي پيو ٿو ڪرين. اهي ڪم ته چرين جا هوندا آهن. تڙ بلا اتي بابا اتي هاڻي دل خوش ڪيئي. هتي ٿا ڪوئي مان ٺاهي ڏي. جي چريا سائين. هاڻي ڪئي ٿي نه ڪم جي ڳالهه. هاڻي ٻڌاء ڪيئن ها چريو هي وڌيڪ آ يا اسان ها. سياڻو آهين سائين سياڻو آهين. هاڻ مون کي اهو تون ٻڌاء ته تون هت ڇا ڪندو آهين ها؟ مان هتي خدمت ڪندو آهيان. اڙي چريا اسان وڌيڪ وري خدمت وري تون هنن جي ڪندو آهين ها؟ ٻڌاء نه ها يار منهنجي هڪڙي خاص فرمائش ته ڪر. حڪم ڪر حڪم ڪر ڇا؟ يار هڪڙي لفا ڍوري ٿي وڃي. جائي قرآن. ادا هي خاص فرمائش آ ادي راڻي جي جيڪو منهنجي ڀر ۾ بيٺو آ ڪجي وڃ جي خدمت ها. حڪم ڪيو حڪم ڪيو ڇا ڪرڻو آهي؟ يار پري کان آيا آهيون ڏاڍا ٿڪل ٽٽل آهيون پهريان چانهه ڪرائي وٺ پوء وري ماني جو بندوبست ڪجان وارو ڪر جلدي ڪر. هيئن ويس هيئن آيس. هل هتي لڏي لاهي ويهڻ جو پروگرام آ ڇا؟ اڙي بس هاڻي بس ساهه ڪو نه ٿي. هڪڙي چري سان مليا آهيون، ٻيو بددماغ به اچي ته ان سان به ٿورڙي ڪچهرڙي ڪيون، پوء وري هلنداسين. قرآن!